جي ناظرين ريئل نيوز ۾ خبرن جي سلسلي کي اڳتي وڌائيندي پنگريو شهر مان توهان سان خبر شامل ڪندا هلون ٿا ته پاڪستان پيپلز پارٽي سٽي پنگريو جي عهديدارن طرفان ٽائون ڪميٽي پنگريو ۾ هڪ بهترين پروگرام منعقد ڪيو جنهن ۾ پاڪستان پيپلز پارٽي ضلعي بدين جي جنرل سيڪريٽري حاجي سائين بخش جمالي ۽ ارباب امير امان الله خصوصي طور تي شرڪت ڪئي. پروگرام کي خطاب ڪندي اڳواڻن چيو ته پاڪستان پيپلز پارٽي عوام جي هميشه خدمت ڪئي آهي ۽ ڪندي رهندي. شهزادي چيئرمين بلاول ڀٽو زرداري جي طرفان خاص طور تي بنگلو شهر جي گهٽين جي بهتري ۽ روڊن جي مرمت جي لاء پهرين مرحلي ۾ هڪ ڪروڙ جي اسڪيم ڏني آهي جنهن جي اين آء ٽي به ٿي چڪي آهي جنهن جو ڪم هڪ ٻن ڏينهن ۾ شروع ٿيندو ان سان گڏوگڏ بنگلو شهر جا ننڍا وڏا مسئلا بنا ڪنهن فرق جي جلد حل ڪيا ويندا. ان موقعي تي. بلال بلال ايسل چيما، پي پي ضلعي بدين جو سينيئر اڳواڻ امتياز علي خواجه، پير عابد علي شاهه راشدي، رضا محمد کوسو، مير زاهد حسين ٽالپور، امتياز ملڪاڻي سميت شهر جي هر مڪتب فڪر جي ماڻهن تمام ڀرپور شرڪت ڪئي. شاهجهان سمون، ريئل نيوز، پنگريو.